ما نوم ډاکټر عبدالرحیم خان دی. ما اوس انټرنل میډیسن کې اف سی پی ایس پارت 2 کړی دی او اوس ما ته نن ډیګري نن ملاو شوی. درته ډېر خوشحاله یم دې باره کې چې دا ډیګري ما ته ملاو شوله او زما دپاره یو فخر دی زما مور پلار دپاره. دا دې انشاءالله الله دې بس ما ته نور مخ ته خیر کړي چې دا نور خلک خدمت خلک دپاره دا نور ډیګري چې ملاو شوی دی ما الله پاک دې دپاره. انټرنل میډیسن چې دی هغه جنرل فزیشن ورته وایي. دې کې یو اوپن سپیشلیټي لکه دې کې معدې غه شوګر بلډ پریشر اعصاب او دیگر هغه ټول یو میکس هغه کې راځي. نو دې کې دا چې دی اوورال یو خپل میجر یو واسټ فیلډ دی نو هغې کې ما د اف سی پی ایس 2 کړی دی. بلوچستان دپاره غواړل چې وګورې هغه مشکلات خو شته دی. زموږ چې کوم نالج دی تعلیم دی هغې انفراسټرکچر دونه مضبوط نه دی بنسبت پنجاب کې پی کې سایډ سند سایډ ته. نو خامخا به ما خپل تعلیم چې دی ایم بی بی ایس په پوسټ ګریجویشن ټول کراچي څخه کړی دی. نو ټول مې میجر هغه غو دا چې زه یا کړی وم زموږ انډیوالانو او هغې سره موږ ګرده دا پړهایي یو جره لایف چې تېرول دا یو ښاري کار دی. نو بهرحال مور پلار دعا وي او انډیوالان خواري وه او استادان خواري وه نو الله پاک په دې مقام ته موږ راورسول. پہلا خدا دی چې خپل مین فوکس چې دی ګډ ډاکټر باندې هغه نه کې سمپل ډاکټر ګډ ډاکټر هغې دپاره ښه تعلیم پړهایي او صفا نیت سره تاکہ دې نیت سره چې خدمت خلق کوي به باقي رزق چې دی الله پاک څه په قسمت کې کړی دی هغه به ملاوي شي. دا نه دی چې الله یو پیشنټ بل پیشنټ نو دا وایي بس مین هغه دا دی چې نیت صفا وساته رزق به خپله درکړي اور ښه ګډ کوالټي ډاکټر جوړ سه ښه پرسکرپشن ښه میډیسن اور گڈ کیئر ٹو دا پیشنٹ. میرا نام ڈاکٹر شمع ہے اور میں نے انٹرنل میڈیسن میں ایف سی پی ایس کی ڈگری حاصل کی ہے. اوبویسلی ایک ہیکٹک جرنی تھا فرام اسٹارٹنگ کے بچوں کو اگنور کرنا اور پھر جو ہے نا بہت ہارڈ ورک کے ساتھ الحمدللہ اس اسٹیج پہ پہنچی ہوں. انشاءاللہ آئی ول سرو مائی پیشنٹس جتنا مجھ سے ہو سکا میں اس پروونس کو سرو کروں گی انشاءاللہ. اور سب سے اچھی بات یہ ہے کہ یہاں پہ ہمیں کانوکیشن ارینج کیا ہے کیونکہ بہت سے لوگوں کے لیے پاسبل نہیں تھا کہ وہ کراچی یا کسی اور سٹی جا کے جو ہے نا اٹینڈ کر سکتے. تو یہاں ہم نے اپنی فیملیز کے ساتھ اٹینڈ کیا ہے جو کہ ایک بہت اچھا انیشیٹو ہے فار دا پیپل آف بلوچستان. مجھے ہارڈ ورک کرنا پڑا اوبویسلی اور یہ ہے کہ فائنینشیل پرابلمس بھی ہوتے ہیں بٹ الحمدللہ اٹ واز اے فائن جرنی. شکر ہے اللہ نے اسٹیج پہ پہنچایا. سوشل ایشوز اوبویسلی مجھے تو فیس نہیں کرنے پڑے لیکن میرے بہت سے ایسے کولیگ اور فیلوز ہیں کہ جن کو اسٹرگل کرنی پڑی ہر سٹیج پہ آگے بڑھنے کے لیے. ان کو ان لاس کی طرف سے اتنی زیادہ آزادی نہیں تھی کہ وہ آگے پڑھ سکیں. ان کو بچے سنبھالنے کے لیے ان کے پاس کوئی نہیں تھا. تو اوبویسلی فیمیلز کے لیے بہت ٹف ہے یہ جرنی بٹ اف سم کسی کی کوشش ہو تو وہ کہیں نہ کہیں پہنچ جاتا ہے. ایسپائرنٹس کے لیے میسج ہے کہ کوشش کیجیے لگن سے آگے بڑھیے. انشاءاللہ اللہ تعالیٰ آپ کی مدد فرمائیں گے. انسان اپنے دل میں ایک جذبہ رکھے تو وہ پہنچ جاتا ہے اپنے پسندیدہ مقام پہ. ویلکم. بہت شکریہ. اپنا نام بتائیے, کیا نام ہے میرا اور کس چیز میں آپ کی ڈگری ہے؟ میرا نام ڈاکٹر فیصل اللہ شاہ ہے. میں نے ایف سی پی ایس میڈیسن میں کیا ہوا ہے کالج آف فزیشین اینڈ سرجنسی. ٹھیک. اچھا سر, کیسا سفر رہا آپ کا اس میڈیکل میں؟ میڈیکل کا سفر الحمدللہ کافی اچھا گزرا. شروعات تو بڑی اچھی ہوئی ہم لوگوں کا. میں نے ٹی ٹیسٹ پاس کی تھی 2010 میں, نومبر 2010 میں. پھر 2017 میں نے گریجویشن کی. پھر اس کے بعد 18 میں میرا پارٹ 1 ہو گیا ایف سی پی ایس میڈیسن میں. میرا انڈکشن ہوا ہے اس میں 2019 کے جنوری میں اور میں نے ایف سی پی ایس پارٹ 2 پاس کی ہے اگست 2024 میں. تو پارٹ 2 کا ٹائم تھوڑا ٹف گزرا, باقی الحمدللہ بہت صحیح اچھا گزرا. میڈیسن میں میرا اصل میں شوق یہ تھا کہ یار میں جب میڈیسن کروں گا تو اس میں ایٹ ٹو ٹو جتنے بھی اسپیشلٹی سارے آتے تو اس سے بہتر یہ ہوگا کہ میں اپنے ہوم ڈسٹرکٹ میں جو نوشکی ہے میں وہاں پہ ایزیلی سرو کر سکوں گا تاکہ میں ہر ڈیزیز کو ڈائگنوز کر سکوں اور ٹائملی مینیج کر سکوں اور ریفر کرنا ہو تو میں ٹائملی اس کی اسپیشلٹی میں بھی ریفر کر سکوں. اچھا, بلوچستان میں میڈیکل کی ایک ہے, لوگ ہیں اسے کہنا چاہوں آپ اس پروسیس کو کیسے دیکھتے ہیں اور اس پوری میڈیکل کی تعلیم کو کیسے کس نظر سے دیکھیں ہیں؟ میڈیکل کی تعلیم جو بھی ہے, جو ہم نے جب بی ایم سی سے گریجویشن کی تھی نا تو الحمدللہ جتنے بھی ہمارے ڈاکٹرز پلس فیلوز تھے نا سارے کمپیٹنٹ تھے. ابھی تو بہت زیادہ ہو گئے, اسٹرینتھ بھی بڑھا دی انہوں نے اور کمز بھی کھل گیا ہے. پہلے تو صرف بی ایم سی ہوا کرتا تھا اور بی ایم سی کے جتنے بھی گریجویٹس تھے سارے ماشاءاللہ اچھے تھے. ابھی میرے اپنے کلاس فیلو جو اسٹرینتھ تھا 180 اسٹرینتھ تھا, اس میں ان میں سے آلموسٹ سب نے
FCPS किया हुआ या कर रहे हैं, और कुछ जो रह गए वो भी MPI चाहे मैनेजमेंट कैडर में चले गए, ऑलमोस्ट सब ने मतलब पोस्ट फेलोशिप की है। ठीक। अच्छा, इसकी मुश्किलात क्या रहती हैं सोसाइटी में मेडिकल की तालीम के हवाले से, या एडमिनिस्ट्रेटिवली क्या इश्यूज होते हैं? जहाँ तक कभी मेरा रिसेंटली में पोस्टेड हुआ एज असिस्टेंट प्रोफेसर मेडिसिन डिपार्टमेंट टीचिंग हॉस्पिटल नुस्खी में, तो वहाँ पे सबसे बड़ा इशू ये जो मैं फेस कर रहा हूँ वहाँ पे सर्विंग का ये इशू होता है कि हमारे पास बेसिक जो जितने भी लैब्स होते हैं ना उनमें सारा इशू होता है, क्योंकि वहाँ पे नई CT स्कैन है, नई बेसिक लैब जैसे सीरम इलेक्ट्रोलाइट्स होते हैं, या किसी डायग्नोसिस के लिए हमें ज़रूरत पड़ता है कोई बेसिक लैब जैसे लाइपेस कमेले जितने भी लैब्स हो गए ना, कुछ को छोड़ के ऑलमोस्ट नहीं होती, तो डायग्नोसिस में बहुत मुश्किल हो जाता है। क्या मैसेज देंगे जो इस बारे में साफ होता ही नहीं है? मैं जितने भी मेरे फेलोज़ जो मुझे देख रहे हैं, मेरे जूनियर्स हैं, मैं सबको कहूँगा कि उन सब ने अपना FCPS करना है ताकि अपने डिस्ट्रिक्ट में जाके अपने लोगों को सर्व कर सके। थैंक यू। रिटायर हुई हूँ अभी रिसेंटली, मैं पिछले उसमें MNA भी रही हूँ, तो ये सारी मेरी सर्विसेज हैं। हाँ।